أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم ينبغي أن يكون الإمام ظاهرا ولا مختفيا ولا منتظرا. ئاندىن كېيىن دەيدۇ ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھ، مەن ئىمام بولغان ئادەمنىڭ ئۆزى ئوپئوچۇق ئاشكارا بولۇشى كېرەك، مەخپىي، يوشۇرۇن ۋە بۇنىڭدىن كېيىن كېلىدۇ دەپ ئۇنداق كۈتۈپ تۇرىدىغان بولماسلىقىچۇ كېرەك. ئوچۇق ئاشكارا رېئال دۇنيادا مەۋجۇت، ھازىر مۇشتاقچۇ بولۇشچۇ كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئىمامچۇ بولىدۇ دېدۇق. دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىقى دەرسىمىزنىڭ ئۆزىدە مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى دۇنياۋى ۋە سىياسىي، شۇنىڭدەك دىنىي ئىشلىرىنى رەسمىي قوماندانلىق قىلىپ، ئۇنىڭغا رەھبەرلىك قىلىپ قىلىدىغان بىر ئادەم بولغان خەلىپە دەپ ئاتىلىدىغان بۇنداق بىر ئىسىمچۇ بولۇشچۇ، بىر ئادەمچۇ بولۇش كېرەك، دەپ مۇشتاقچۇ دېدۇق. دېگەندىن كېيىن ئاندىن خەلىپىنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ زاتنىڭكى ئورنىغا نائىب بولۇپ تۇرغان، شۇ زاتقا ۋاكالىتەن دىنىي ئىشلار ۋە سىياسىي ۋە ئىقتىسادىي دۇنيا ئىشلىرىنىڭ ھەممىنى شۇ ئادەم قىلىدىغان كىشى دېگەن گەپ. دېگەن بولغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى خەلىپە دەپ ئاڭلىدى. بۇ خەلىپە دەپ ئاتىلىشىنىڭ ئۆزى، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا زامانىدىچۇ بولغان. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ قېشىدا، خەلىپە، خەلىپەتى رەسۇلۇللا دېگەن گەپ ئېغىر كەلگەن دەپ، ئەمىرىل مۇئمىنىن دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بارلىققىچۇ كەلگەن. مۇشۇنداقچۇ كەلگەن. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا، ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇ ئىشلىرىنى ئىدارە قىلىپ، مانا، قىلىپ بېرىدىغان، قىلالمىغان ئىشلىرىنى جامائەت كوللېكتىپ شەكىلدە، دۆلەت بولسۇن قوغداپ، ئۇنى رەسمىي، مانا، ئېيت، بايرام ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئۆزى رەسمىي تۇرغۇزىدىغان، شۇنىڭدەك جىنايەت بىر نەرسە ئۆتكۈزۈپ قالسا، ئۇ جازانى ئۆزى بېرىدىغان، رەسمىي ئۇنىڭغا مانا دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ئىشىغا رەھبەرلىك قىلىپ، مانا دىنىي ئىشلارنىڭ ئۆزى قانداق بىر ئىش بولسا، ئۇنىچۇ ئۇ ئادەم ھەل قىلىپ ۋە دۇنياۋى ئىشلارنىڭ ئۆزى مۇشتاق بولۇپ قالغان بولسا، بۇنى قىلىپ، شۇنداق سەدىقە، ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇنداق تاجاۋۇزچى، تەھدىت قىلىدىغان ئادەم بولسا، ئۇنى رەددىيە بېرىپ قىلىدىغان جەزمەن بىر نېمە بولۇشى كېرەك، ئۇنىڭغا بىر خەلىپە، مانا مۇشۇنداق بىر ئادەمچۇ بولۇشچۇ كېرەك. مۇشۇنداق بىر ئادەمچۇ بولمىسا، يەنى ئىمام بولمىسىچۇ بولمايدۇ دېگەنتۇق. مانا ئىمام بولۇشنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاندىن كېيىن تۆت دانە خەلىپە بولدى. بۇ ھەق بولدى. بۇ راست. ئاشۇ شەكىلدە بولسا ئاندىن كېيىن بۇ ئىسلامىي خەلىپە بولىدۇ دېدۇق. دېگەندىن كېيىن ئەمدى دەيدۇ ئىمام نەسەفى، بۇ خەلىپە بولغان، يەنى ئىمام بولغان، ئىمام بولغان دېگەن گەپنىڭ ئۆزى، ما بىزنىڭكى ھازىرقى ئىشلىتىۋاتقان بۇ نېمە ئەمەس، ئۇ مەسچىتنىڭ ئىمامى ئەمەس. بۇ ئىمام دېگەن گەپنىڭ ئۆزى ھازىرقى مانا خەلىپە ياكى ئەمىر ياكى دۆلەت رەئىسى ياكى رەھبەر دەپ ئاتىلىدىغان ھەم دىنىي ھەم دۇنياۋى، ئىككىلا تەرەپتىن، ھەم روھىي، مەنىۋى، ھەم ماددىي ھەر ئىككىلا تەرەپتىن بىر خەلقنىڭ ئۆزىگە يېتەكچىلىك قىلىپ، ئۇنى رەھبەرلىك قىلىپ، ئۇنى ئىدارە قىلىپ، باشقۇرۇپ، قوغداپ، مانا مۇشۇنداق قىلىدىغان كىشىچۇ بۇ دېگەن گەپ بولدى. ئىمام دېگەن گەپ. يەنى نېمە ئۇ؟ مانا ئىمام. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ كېيىنكى دەۋرىمىزدە خەلىپە دەيدۇ، خىلاپەت دەيدۇ. بۇ خىلاپەت دېگەن گەپنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نائىب بولۇپ شۇ ئىشنى قىلىدىغان ئادەمگە. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ھەم ئۈممەت خەلقلەرنىڭكى دىنىي ئىشى، سىياسىي، ئىقتىسادىي ھەممە ئىشنى شۇ ئادەمنىڭ ئۆزىچۇ قىلغان. قىلغاندىكىن شۇنىڭ ئورنىغا نائىب بولغان كىشى دېگەن، شۇ ئىشنى قىلدى دېگەن گەپ بولدى. بۇ ئىسلامىي تەلەپپۇز گەپ. بۇ باشتا ئىمام دەپ ئاتىلدى، كېيىننىڭكى ئۆزىدە بۇنى خەلىپە دەپ نېمە قىلدى، ئاتالدى. ئانداق بولغاندىكىن بۇ ئىمام دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا ئىسلامىي بىر تەلەپپۇز بولۇپ، پەقەت دىن تۈسىنى ئالغان بىر نېمە، ھاكىمىيەت باشقۇرىدىغان بىر كىشى. مانا، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىن تارتىپ، ئۇنىڭدىكى خۇلەپا راشىد، ئۇنىڭدىكى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدىمۇ، مانا، ئاشۇنداق خەلىپىلەر بولدى، يەنى 1000 يىلدىن ئەتراپىدا. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمە بولدى؟ ئۇنى ئىمام دەپچۇ ئاتالدى. ئاشۇنداقچۇ بولۇشى كېرەك. مانا شۇنداق باشقۇرۇپ، ئەنە 1000 يىلدا ياكى ئاشۇنداق ئۇ يەر، بۇ يەردە، ئۇ يەر بولسۇن، ئۇ مۇجاھىدلار ھەممىسى بىرتى. مانا مۇشۇنداقچۇ كەلگەن. مۇشۇنداقچۇ كېلىشچۇ كېرەك. كەلگەندىن كېيىن ئەمدى بىزنىڭ ئېتىقادىمىز شۇ ئىمام بولغان، يەنى خەلىپە بولغان شۇ مۇسۇلمانلارنىڭكى كوللېكتىپ جەھەتتە ھەر بىرسىنىڭكى دۇنيا ۋە ئاخىرەت ئىشىغا رەھبەرلىك قىلغان ھېلىقى ئىمامنىڭ ئۆزى جەزمەن ئاشكارا ئوپئوچۇق، مانا ئۇ جىسىم بار، مانا شەكىل بار، بىر ئەمەلىيەتتە مۇشۇنداق بىر ئادەمچۇ بولۇشى كېرەك دەيدۇ. نېمە قىلىش كېرەك ئۇ؟ مۇشۇ بولۇش كېرەك. نېمىشقا؟ ئۇنىڭغا قالغان ئادەمنى، پۇقرا بولغان ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى بىر ئىشقا دۇچ كېلىپ قالسا، ئۇنىڭ مۇراجىئەت قىلىش ئۈچۈن. ئۇنى سوراپ، ھە، مانا قانداق قىلىمىز، قانداق جاۋاب بېرىمىز، مانا شۇ مۇنداق بولدى، دۇنيادا ئىشى مۇنداق بولدى دېگەندەك. شۇنىڭ بىلەن بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن بۇ ئىمامنىڭ ئۆزى، مەن ئاشۇ ۋاقىت ئۆزىدە شۇ بەندىلەرگە، ئىنسانلارغا مەنپەئەتلىك بولغان ئىشنى شۇ قىلىدىغان گەپ، سىياسەتتىن. نېمىشقا؟ چۈنكى بۇنداق قىلىشقا مەقسەت ئىمام تىكلەش نېمە ئۈچۈن تىكلىدۇق؟ شۇ ئىشنى قىلىپ بېرىدۇ دەپ تىكلىدۇق. ئۇنداق قوماندانلىق قىلىپ، راھەت، ئۇنداق ئەمەس. شۇنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە ئىش شۇنداق مەنپەئەتلىك پايدا قىلسا، شۇنى قىلىدۇ دەپ تىكلەنگەن. ئۇنداق تىكلەنگەن بولغاندىن كېيىن ئۇ مەۋھۇم ئادەم بولسا بولامدا، ئۇ يوق، ئۇ كېيىن ئۇ دېسە ئۇ بولمايدۇ. رەسمىي بولۇشى كېرەك. شۇ بولۇشى كېرەك. يەنە بىرسىگە ئاندىن كېيىن زاھىر بولغاندىن كېيىن تەكىتلەپ مۇشۇنداق دېيىشنىڭ ئۆزى مانا مەخپىي بولسا بولمايدۇ. مەخپىي بولمىسا قانداقكى شىئە ئاشۇنداق ئېتىقاد قىلىدۇ. تۆۋەندە دەيدۇ. شىئەنىڭ ئېتىقادىدا بۇ ئەنە ئىمامنىڭكى ئۆزى نەس ئەمەس. بۇ شورا ئارقىلىقچۇ بولغان. يەنى دەيمىز بىز. بۇ شىئە مەزھىپىدىكىلەرنىڭ ئۆزى رەسمىي شەرىئەتنىڭكى ئىگىسى بولغان شارى تەرەپتىن ئوپئوچۇق تىلدىچۇ دېيىلگەن دەيدۇ. نەس دەيدۇ. نەس دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. شۇڭا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى مەن ئۆلگەندىن كېيىن سەن خەلىپە بولىسەن دەپ ئۆز ئاغزىدا مۇشۇنداق دېگەن گەپ بۇ دەيدۇ. ئۇ نېمە؟ ئويدۇرۇپچۇ چىققان گەپ. ئويدۇرۇپچۇ چىققان گەپ. ئەمدى ئۇنىڭكى مانا ھېلىقى مەخپىي بولماسلىقى كېرەك. يەنى، ئادەملەرنىڭ كۆزىدىن، دۈشمەنلەردىن قورقتى-يۇ، مانا زالىم ۋە ھاكازا كىشىنىڭ ئۆزى ئىستىلا قىلىۋالىدۇ، بولمىسا ھازىر يوشۇرۇلۇپ تۇرۇش كېرەك، ئانداق قىلىش كېرەك، مۇنداق قىلىپ تۇرۇش كېرەك، ئۇ بولمايدۇ دەيدۇ. ئۇ رەھبەر بولغان ئادەم مەيلى شۇ تەھدىتنىڭ ئۆزىنى يوق قىلىمەن. مەن مۇسۇلمانلارنىڭكى بىخەتەرلىكىنى قوغدايمەن. ئىسلامىي دۆلەت ھاكىمىيەتنى مۇشۇنداق ئىدارە قىلىمەن دەپ قىلىدىغان ئادەم. ئۇنداق بولسا، دۈشمەنلىرىدىن قورقۇپ، ئۇ زالىملارنىڭكى ئىستىلا بېسىۋېلىشىدىن قورقۇپ قىلسا، ئۇ چاغدا نېمە، نېمە ئىشقا رەھبەر دەپ تىكلەيمىز؟ ئۇنداقچۇ بولمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن كۈتۈپ تۇرىدىغان بولماسلىقى كېرەك. يا ھازىر يوق، ئۇ ئىمامنىڭ ئۆزى كەلگۈسىدە چىقىدۇ دەيدىغان، مانا، زامان ياخشى بولغان چاغدا چىقىدۇ. ھازىر زامان بەك ئەسكىپ كەتتى، چىقسا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ، ھېلىقى كۈتۈپ تۇرىدىغان پەيغەمبەرنىڭ ئۆزى، نېمە، ئىمامنىڭ ئۆزى، شۇ ۋاقىت ئۆزى بىز ئەمدى ئىسلاھ قىلىپ، ھەممە ئادەم ياشىغان ۋاقتى چىقىدۇ دەپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. مانا ئەسكىلىك، بۇزۇقلۇق ئۈزۈلگەن ۋاقىت ئۆزىدە، مانا، ئەھلى زۇلۇم ۋە سەركەش كاج ئادەملەرنىڭكى ئاشۇنداق نىزامى مانا يېشىپ يوق بولغان ۋاقىت ئۆزىدە چىقىدۇ دەپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. بىز ئۇنداق ئېتىقاد قىلمايمىز. ئەمەس، بۇ ئىش قانداقكى شىئە بولۇپمۇ ئۇ شىئەنىڭ ئىچىدىكى 12 ئىمام دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى شۇنداق ئېتىقاد قىلىدۇ. ئىمام دېگەن، ھەق ئىمام دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كىم ئۇ؟ ئەلى. ئاندىن كېيىن بۇنىڭكى ئوغلى ھەسەن. ھەسەن ئىبن ئەلى. ئاندىن كېيىن بۇنىڭكى قېرىندىشى بولغان ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئەلى ئىبن ئابىدىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ئوغلى مۇھەممەد ئىبن باقىر، ئاندىن كېيىن بۇنىڭكى ئوغلى جەپەر ئىبن سادىق، ئاندىن كېيىن بۇنىڭ ئوغلى مۇسا كازىم، ئاندىن كېيىن بۇنىڭ ئوغلى ئەلى رىزا، ئاندىن كېيىن بۇنىڭ ئوغلى مۇھەممەد ئىبن ئەلى تەقى، ئاندىن كېيىن بۇنىڭ ئوغلى ئەلى تەقى. ئاندىن كېيىن بۇنىڭكى ئوغلىنىڭكى ئۆزى ھەسەن ئەسكەرى. ئاندىن كېيىن بۇنىڭكى، يەنى 12-، مانا، بۇنىڭكى ئوغلى بولغان 12-ئادەم بولغان مۇھەممەد قائىمىل مۇنتەزىر مەھدى دەيدىغان مۇشۇنداق ئېتىقادى بار. بىز بۇنداقچۇ قىلمايمىز. بۇ ئىمامنىڭ ئۆزى شىئەنىڭكى دېگىنىدەك نەسلەنچۇ ئەمەس. نەسىل جەمەت بىلەن پۇشتىدىن، سۈيدىن كېلىدۇ دېمەيمىز. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ. ئەمما نەسلىدە كېلىشىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىدا دېگەندەك، ئەل ئەئىممەتۇ مىن قۇرەيشىن دېگەندىكىن، قۇرەيش قەبىلىسىدىن بولۇشى كېرەك دەيدۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇنداق دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ سەھىھ ھەدىس بولغان بولسىمۇ، بۇنى قاراتقان يېرى باشقا. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى دېيىشىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ دەۋرنىڭ ئۆزىدە، شۇ ئالدى كەينىنىڭ ئۆزىدە، مانا قۇرەيشتىن چىققان ئىنسانلارنىڭكى ھەم بۇنىڭكى دىنىي، ئېتىقادىي، سىياسىي ۋە ئىقتىسادىي قابىلىيەتنىڭ ئۆزى پەۋقۇلئاددە يۇقىرى ئىدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقتىدا ئىماملارنىڭ ئۆزى، مەسئۇل بولغان كىشىلەرنىڭ ئۆزى قۇرەيشتىن بولسۇن دەپ ئاشۇ يەرگىچۇ دېگەن. بۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا گەپنى نېمە دېيىشى، قۇرەيشتىن بولۇشى شۇ چاغنىدىكى ئىنسانلارنى، قۇرەيش قەبىلىسى ئىچىدىكى ناھايىتى سەۋىيەلىك، ئاڭلىق، دىنىي ۋە ھەممە تەرەپتە يېتىشكەن ئادەم بولغان، شۇنى قارىتىلغان گەپ. ئەمما ئۇ گەپنىڭ ئۆزى، ئەگەر قۇرەيش قەبىلىدىن يۆتكىلىپ كەتكەن بولسا، يەنە بىرسىنىڭ ئۆزىدە شۇ ئىش تېپىلغان بولسا دۇرۇس. نېمە دۇرۇس دەپچۇ قارايدۇ بەزى ئۆلىمالىرىمىز. بەزىلەر مۇشۇ ھەدىسنىڭ زاھىرىگە قاراپ كۆپىنچە ئالىملار مۇشۇنداق دەپ قارايدۇ. شۇڭا كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئەنە ئۇمەۋىيە خەلىپىلىكى، ئابباسىيە خەلىپىلىكى دەپ ئاشۇنداق چىقىشتىكى سەۋەبچۇ شۇ. شۇ، شۇ. ئەمدى بۇنداقچۇ ئەمەس. ھەم بۇنىڭ ئۈستىگە بىزدىكى نېمە؟ ئۇ ئىمام خەلىپىنىڭ ئۆزى ئۇنداق بالىدىن بالىغا قالىدىغان، مەسىلەن، ئۇمەۋىيە ۋە ئۇنىڭدىن ئابباسىيە دېدۇق، ئۇنداقچۇ ئۇمەۋىي قانى يوق. پەقەت ئۇ ئەگەر قىلغۇسى كېلىپ كەتسە، شۇ ۋاقىت ئۆزىدە كىشىلەرنىڭ ئۆزى بەيئەت قىلىپ، ئۇنى ئىمام قىلغان، ئىمام ئۆلۈپ كېتىدىغان ۋاقىت ئۆزىدە كېلىشنىڭ ئالدىدا ئۇ ئادەم، مەسىلەن، ئىشارەت قىلىپ مۇنداق قويسا، مەسىلەن، ئەبۇ بەكرىنىڭ قىلغاندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ دېگەندەك، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاندىن يا بولمايدۇ، رەسمىي مەسلىھەت بىلەن بولىدۇ. شۇرا بىلەن بولىدۇ. شۇرا ئەھلى دەيدىغان، مانا ئىسلام ھاكىمىيىتىنىڭ ئەڭ يۇقىرى دەرىجىدە بولغان مەسلىھەتچىلەر گۇرۇپپىسى. نېمە قىلىدىغان، مەسلىھەت قىلىدىغان، مانا مەسلىھەتلىشىدىغان، بولغان بولمىغان شۇرا ئەھلى بار. بۇ ئەھلى ھىل ۋە ئەقىد دەيدۇ. يەنى بىر مەسىلىنىڭ ئۆزى چېگرىكى بولغان بولسا، ئۇنى ياشىدىغان، ئەگەر چېگرىپ بەك ئۇ چاغدا نېمە ئىش بولۇپ كەتتى، نېمە كەلسە، ئۇنى چېگىدىغان، بىر يەرگە ئەكېلىدىغان بىر ھوقۇققا ئىگە بولغان نېمە، ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان، دىنىي تەرەپتە مەلۇمات بولغان، رەسمىي ئالىم، مۇتتەقى، سالىھ بولغان كىشىلەر. مانا بۇلارنىڭ ئۆزى رەسمىي بىر يەرگە كىرىپ، ئاندىن كېيىن بۇنى شۇ تاللايدۇ. تاللىغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ سايلام بىلەن بولىدۇ. سايلام بىلەن بولغاننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خەلىپىچۇ بولىدۇ. ھەرگىز بالىدىن بالىغا قېلىشنىڭ ئۆزى ئىسلامنىڭكى كۆرسەتكەن ھاكىمىيەت قۇرۇلما شەكلىنىڭ ئۆزىگە بۇنىڭ ئۈچۈن ئوخشىمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. سىز ئەمدى ئۇنى ئەگەر ئىسلامنىڭكى ھاكىمىيىتىنىڭ شەكلىگە شۇنداق ئوخشاپلا قالسا، سىز ئۇنى خەلىپە دۆلەت دەمسىز، باشقا دۆلەت دەمسىز، بۇچۇ شۇ بولىدۇ. ئىسلام دىنىمىزدا دۆلەت قۇرۇشنىڭ شەكلى نېمە ئۇ؟ ئىمام بولۇشنىڭ ئۆزى رەسمىي مۇسۇلمان بولۇش كېرەك، تەقۋا، مۇتتەقى، سالىھ بولۇپ، ئاندىن كېيىن قۇرئان ھەدىسى نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان كىشى بولغان بولسا، شۇنى ئاندىن كېيىن سايلاپ، خەقنىڭ ئۆزى ئومۇمىي مۇشۇنچە قىلىمىز دېگەن بولسا، ئاندىن كېيىن شۇ ھالەت شۇ شەكىللىنىدىغان گەپ. ئىسلام دىنىمىزدا سايلام ئەمەس بولغان بېسىم بىلەن، دىكتاتور بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر قىلىشچۇ بولمايدۇ. ھەم بالىدىن بالىغا قالغان ئىشچۇ يوق. ئەگەر بالىدىن بالىدىن قالغان ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم بالىسى شۇنداق بىر تەربىيەلەپ، شۇنداق بىر شەكىلدە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن ئۇ ئىنساننىڭ ئۆزى ئۇ مەسلىھەت بىلەن شۇرا ئەھلى بولغان، ئەھلى ھىل ۋە ئەقىدتىن ئىبارەت بولغان خەلقلەر ياكى بۇ تەرىپىدىن ئۇ چاغدا سايلانغان بولسا، ئۇ چاغدا بولىدۇ. ئۇ چاغدا سالاھىيىتى باركەن. رەھبەرلىك قىلالايدىكەن. ئۇ چاغدا بولىدۇ. بولمىسا نېمە قىلمايدۇ ئۇ؟ بولمايدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزنىڭكى ئەقىدە كىتابنىڭ ئىچىدە بۇ مەسىلىچۇ بار. مۇسۇلمانلار ھەر قانداق ۋاقىت ئۆزىدە، ئۇنى يۇقىرىدا دېدۇق، ئەگەر ئۇ بولماي تارتىپ قالسا، يۈزتۇرانە شۇ مەھەللىنىڭ، شۇ رايوننىڭكى ئەڭ يۇقىرى سەۋىيەدىكى ھۆرمەتكە ئىگە بولغان ئادەم قىلسا بولمامدۇ دەپ. ئۇنداق بولسىمۇ، ۋاقتىنچە بولغان بىلەن ئۇ يەر تالا-تاراج بىر تەرەپ قىلالمايدۇ، يا ئۇرۇش ۋە ھاكازا دەپ مۇشۇنداقچۇ دېدۇق. دېمەك، ئىسلام دىنىمىزنىڭ ئەقىدە كىتابنىڭ ئۆزىدە رەسمىي ئىسلام دىنىمىزنى مۇسۇلمانلارنى قوغدايدىغان، دۆلىتىنى قوغدايدىغان، تاجاۋۇزچى ۋە زالىملاردىن ئۇنى قوغداپ قىلىدىغان، مانا ئىسلام دىنىمىزنى ئىگە چىقىدىغان، مۇشۇنداق قارشى كەلمەس ئادەم گەپ قىلغان بولسا، ئۇنى ئاپىرىپ تۇتۇپ سولاپ، مانا بۇرۇن دەۋر شۇنداقتى. ئىسلام دىنىمىز توغرۇلۇق رەسمىي كۇپۇرغا ئائىت گەپ قىلغان بولسا، ھازىرقىدەك ئۇ پىكىر ئەركىنلىك، قوي، ئۇ پىكىر ئەركىنلىك ئەمەس ئۇ. ئۇ دېگەن دۆتلۈك. مانا ئىسلام دىنىمىزدا ئەسلى تەبىئىي كاپىر بولۇپ، تەبىئىي كاپىر بولۇپ، ئۇ چاغدا ئۇ ئۇرۇشمىسىلا، ئىسلام دۆلىتىمىزنىڭ پۇقراسى بولۇپ ياشىسا، ئۇ چاغدا ھېلىقى تۆلەڭ تۆلىسە بولدى. ئۇنى ھېچقانداق نېمە قىلمايمىز. ئەھلى كىتاب شۇنداق. ئەمدى ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان ياكى ئاتا-ئانىسىدىن تارتىپ مۇسۇلمان ئادەمكەن. ئۇ چاغدا بۇ ئادەم ئىسلام دىنىمىزدىن چىقىپ كەتسە، ئۇنىڭكى ھۆكمى ئۇنىڭغا ئوخشىمايدۇ. ئۇ پىكىر ئەركىنلىكى يوق. ئۇ يەردە مەجبۇرلاش دېگەن ئۇ كەلمەيدۇ. سىز مۇسۇلمان بولۇپ، مانا ئىسلام دىنىگە كىرىپ، ئىسلام دىنىنىڭ ئىچىدە پۈتۈن ئەھكامنىڭكى ھەممىسىنى بىلىپ، ئۇنى بۇجۇر-بۇجۇر ئۇققاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆز ئىختىيارىڭىزدا چىقىپ كەتكەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ سىزنىڭكى، بۇ يەر بىلمىگەن بولسىڭىز، كاپىرلار ئۈچۈن ئىسلام دىنىگە كىرمىدىم، ئۇقمىدىم دەپ. ئەمدى ما ئادەمنى ئۆزى ئۇقۇپ، ھەتتاكى ئوقۇپ، ئۇنىڭدىن قالغاندىن كېيىن بۇنىڭغا بېرىدىغان ياشاش ھوقۇقى يوق. ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، ھاكىمىيەت بولغان بولسا، بۇنداق ئادەملەرنىڭ ئۆزىگە قانداق قىلغان گەپ؟ ئۇنداق ئادەمنىڭ ئۆزىگە مانا ئىسلام ھاكىمىيەت تەرەپتىن ئۇنىڭدا قانداق بىر پىكىر بولدى، نېمە ئۈچۈن چىقىپ كەتتىڭ دېگەندەك، ئۇنى ھەل قىلىدىغان بىر قانچە ئالىم ئۆلىمانى، ئەھلى ئىلىم، ئىلىم ئىگىلىرىنى ئەۋەتىدىغان گەپ. ئەۋەتىش ئارقىلىق شۇنداق خاتا پىكىرنىڭ ئۆزىنى ئۇ يەردە سۆزلىشىش، ئاشتاق قىلىش ھەل قىلغان گەپ. ئۇنىڭغىمۇ ئۇنىمىسا، ئاندىن كېيىن بەزىلەر 3 كۈن دەيدۇ، بەزىلەر بىر قانچە كۈن دەيدۇ. ئەگەر ئۇنىڭغىمۇ ئۇنىمىسا، ئاپىرىپ ئاندىن كېيىن مېنىڭ ئەركىنلىكىمتى، ئۇنداق دېگەن ئىش يوق. ئۇنى ئاپىرىپ نېمە قىلىمىز؟ ئۇنى دارغا ئاسىپ ئۆلتۈرىمىز. شۇنىڭ بىلەن بىرلىكتە، بۇ ئادەم دىندىن چىققاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ خوتۇنى تالاق. ئۇنىڭدىن كېيىن ئۇ خوتۇن بىلەن يۈرۈشنىڭ ئۆزى زىنا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن تۇغۇلغان بالىسى ھەم زىنادىن تۇغۇلدى دەپ ھېسابلىنىدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزدا كاپىر بىلەن مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا نىكاھ يۈرمەيدۇ. نېمە قىلمايدۇ؟ نىكاھ يۈرمەيدۇ. شۇنىڭدەك، مانا ئۇ ئاكا ياكى ئاپىسى مۇنداق بىرسى ئۆلۈپ كەتسە، ئۇنىڭكى مىراسخورلۇق ھەققى يوق. ھوقۇقى يوق. بىرسى ۋارىسچى بولالمايدۇ. ھەم مۇسۇلمانلار ئالغان بۇنداق بىر ھوقۇق بەھرىمەن، بۇنداق بىر نەرسە بەھرىمەن بولالمايدۇ. ئۇنى قانداق قىلىش كېرەك؟ سولاپ ياكى ئاپىرىپ ئۇنى ئۆلتۈرۈش كېرەك. بۇچۇ شۇ. بۇچۇ شۇ. ئۇ چاغدا، ۋاي، ئىسلام دىنى، ئىسلام دىنىمىزدا ئايەتنى خاتا ئوقۇپ، قاراتقان تەرىپىنىڭكى ئۆزىنى ئۇنى بىلمەي، ئۇنى كەمتۈك ئوقۇپ قويۇپ، ئاندىن كېيىن دىندا مەجبۇرلاش يوق. ھەي، سەن مەجبۇرلاش يوق دېگەن بىلەن، سەن ئالدىن ئالا سەن مۇسۇلمان بولدۇڭ، مۇسۇلمانتىڭ. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇندىن كېيىن چىقتىڭ. ئەمدى سەن مۇسۇلمان ئەمەسكەنسەن. ئۇ چاغدا شۇ يەردە زېمىنكەن ئىسلام قوشۇن بىلەن ئازاد قىپتۇ. ئازاد قىلغان بولسا، ئۇ چاغدا يا مۇسۇلمان بولىسىز، يا بولمايدۇ، ئۇنى ئۇنىمىسىڭىز، مانا باج تۆلەيسىز، شۇنىڭ بىلەن ئىسلامنىڭ پۇقراسى بولۇپ، ئىسلامنىڭكى قانۇن ھەممىنى ئېتىراپ قىلىپ، بۇزغۇنچىلىق ئۇنداق بىر ئىشنى قىلمايسىز، شۇنىڭ بىلەن ياشايسىز دەيدىغان گەپ. سەن ئۇنداق ئەمەس، سەن ئىسلام مۇسۇلمان تۇرۇپ، ئۇنىڭدىكى دىندىن چىقىپ، مانا مۇشۇنداق قىلغاندىكى ئۇ چاغدا سېنىڭ ياشاش ھەققىڭ يوق. ئۇ مۇسۇلمانلارنى ئالاقىنى ھەم ئۈزۈۋېتىش كېرەك. بولۇپمۇ بىز ئۇيغۇر خەلقىنىڭ ئۆزى تارىختىن بۇيان 1000 يىلدىن ياقى ھەممىسى 100% نېمە مۇسۇلمان. ئەگەر ئۇ ئۇيغۇر بولۇپ دىندىن چىقىپ كەتسە، كاپىر بولسا، ئۇ ئۇيغۇر ئەمەس. نېمە ئۇيغۇر ئەمەس؟ بىزگە پايدا كەلمەيدۇ. چۈنكى بىر ئادەمنىڭ ئىدېئولوگىيىسى ۋە ئېتىقادى تەرەپتىن بۆلۈنۈپ كەتسە، بۇ ئەڭ ئېغىر دەرىجىدە زىيان. بىزنىڭكى داۋايىمىز، مۇستەقىللىقىمىز ۋە ئۇنىڭدا بولغان، ئېلىپ بارغان كۈرەشلىرىمىز ھەم ئەگەر دۆلەت قۇرۇپ قالساق، بۇنداق بىر ئادەمنىڭكى ئۇ يەردە ياشىشى ھەرگىز توغرا ئەمەس. بۇ ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، بوۋىلىرىدىن تارتىپ ئېتىقاد قىلغان ئېتىقادى ھەم ئوقۇتقان ھەم چۈشەندۈرگەن، مۇشۇنداق بالا بولىدۇ دېگەن ئاتا-ئانىسىنىڭكى، ئەجدادلىرىنىڭكى نېمىسىگە خىيانەت قىلغاندىكىن، دېمەك، ئۇ ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، ئاپىسىغا، تۇغقانلىرىغا خىيانەت قىلغاندىكىن، دېمەك، ئۇنىڭدىن باشقا ئادەمگە بىتەرەپ قىلىپ خىيانەت قىلىپ، دۆلەتنى ساتىدىغان گەپ. مۇشۇنداق قىلىدىغان گەپ. ئۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى، ھېچقانداق پايدىسى يوق. ئۇ بىر نەرسە يازامدۇ، قىلامدۇ، ئۇنىڭدىن نەچچە يۈز ھەسسە باشقا ئادەم بار. ئۇ شۇنداق دېگەندىكىن، ھازىر كۈچىمىز يەتمىگەندىكىن، ئىسلام ھاكىمىيەت بولمىغاندىكىن، ئاپىرىپ، ئۇنى دەرھال ئىسلام جەمئىيىتىدىن، يەنى مۇشۇ ھېلىقى مۇسۇلمانلار ئارىسىدىن ئايرىۋېتىش كېرەك. مەن ياشايمەن دەپ قويۇپ، ئۇنداق دەپ قويۇپ، ئۇنداق ئىش يوق. ئەگەر مۇناپىق بولساڭ، ئۇ چاغدا كاپىرسەن، ئەمما ئۇنداق ئاشكارا قىلمايسەن. ئاشكارا قىلماي تۇرۇپ، مۇناپىقلىق قىلساڭ، ئۇ چاغدا ياشايسەن بىللە. ئۇنى بىز ئۇقمىغاندىكىن. سەن نەچچە مىليون ئادەمنىڭ ئالدىدا تۇرۇپ، بۇنى ۋارقىراپ، مەن چىقىپ كەتتىم دېسەڭ، ئەمدى ئاپىرىپ، مەن شۇنداق ياشايمەن دېسەڭ، كىم بېرىپ ساڭا ھوقۇق؟ ئەمما توغرا، ھازىر ھېچقانداق ھوقۇقىمىز يوق. ئىسلامغا ئىگە چىقىدىغان بىر ھاكىمىيەت يوق. سەن شۇ ئىشنى شۇ ئاشتا چىقىۋاتسەن. ھەممىنى بىزنى بۇ يەردە بوزەك قىلىپ، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنى، مەن مۇسۇلمان دېگەن ئۇيغۇر خەلقىمىزنىڭ ئۆزى بىر شۇمتەك چىقىپ بۇ يەردە بىر قانچە، مەن مۇنداق دەۋاتىدۇ. بۇ نېمە؟ بىزنى كۆزگە ئىلماي ھاقارەتلەپ كەمسىتىپ چىقىۋاتقان گەپ. بۇنىڭغا يانداپ ئاندىكى مۇناپىقلار ئاندىن تەڭكەش سېلىپ، ۋاي ئەركىنلىكى، نەدە ئەركىنلىك بولىدۇ؟ سېنىڭ شۇ ئەركىنلىكىڭما شۇ؟ شۇ ئىلمىڭمۇ؟ تېخى ئىلىمدە ئاۋۇپ كېتىپ، سېنىڭ ئىلمىڭ ئەمەس، زۇلۇم. نېمە؟ زۇلۇمات، قاراڭغۇ. نۇردىن چۈشۈپ نېمە قىلدۇق يەنە؟ ئەمدى، ۋە جەزمەن دەيدۇ، بۇ مۇھەممەد قائىم مۇنتەزىر مەھدى، ئىمام مەھدى دېگەن ئادەم، مانا ئۆزىنىڭ دۈشمەنلىرىدىن نېمە بولغان، يوشۇرۇنۇۋالغان دەيدۇ. ئاشۇ ئىراقتا مىزاب دەيدىغان بىر يەر بار، نو دەيدىغان. ئەمدى ھازىرمۇ بار ئەمدى ئۇلار. ئاشۇ قاراپ تۇرىدىغان گەپ. ئەمدى بۇ ئىمام مەھدى ئۇزاق قالماي، مەن چىقىدۇ، چىقىپ زېمىننىڭ ئۆزىنى ئادالەت ۋە توغرىنىڭ ئۆزىگە توشقۇزۇۋاتىدۇ. قانداقكى زېمىننىڭ ئۆزى مانا زۇلۇم ۋە ھەقسىزلىققا نېمە قىلغان، توشقاندەك، ئا ئادەم ئىمام مەھدى چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن پۈتۈن دۇنيانىڭ ھەممىسى ئادالەتكە توشقۇزۇۋاتىدۇ، دەيدۇ. مانا بۇ شىئە مۇشۇنداق ئېتىقادچۇ قىلىدۇ. ئەمدى ۋە يوق، ئۇ ئىمام مەھدىنىڭكى ئۆمرىنىڭ ئۇزىرىشىدا نېمە يوق؟ مۇمتەنى يوق. يەنى، ۋە بۇ ئىمام مەھدى دېگەن ئاۋۇ تارىخىي ھىجرىينىڭكى 60 نەچچىنچى يىل ۋارىپ كەلگەن گەپ. شۇ يەردە كېلىپ ھازىر 1400 يىل بولدى. بولغاندا تارتىپ ھازىر بۇ ئۇزىراپ مۇشۇنداق كېلەمدۇ دېسە، بۇنىڭدا ھېچقانداق بىر توسالغۇ ئىشچۇ يوق. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئەمدى زاماننىڭ ئۇزىراپ، شۇ ۋاقىتتىن تارتىپ 1000 يىل ياكى مۇشۇنداق بولۇشىنىڭ ئۆزى ئىسا ۋە خىزىرغا ئوخشايدۇ. مۇنداق. ئىسا ئەلەيھىسسالاممۇ ئاللا تائالا بەيتۇل مۇقەددەستە ئەنە روم ئىمپېراتورلۇقىنىڭ ئۆزى يەھۇدىيلارنىڭ كۈچ كېتىش، يول كۆرسىتىش بىلەن ئۇنى تۇتۇپ ئۆلتۈرىمىز دېگەن ۋاقتىمىزدا ئاللا تائالا ئاسمانغا كۆتۈرۈپ ئېلىپ چىقىپ كەتكەن. ئېلىپ چىقىپ كەتكەندىن كېيىن شۇ ۋاقىتتىن تارتىپ بۇ زاتنىڭ ئۆزى نېمىتى ئۇ؟ ھايات. نېمە ھايات؟ شۇ ئاخىرقى زاماندا بۇ زاتنىڭ ئۆزى چىقىپ، ئۇنىڭدىكى كاپىرلارنى ھەممىنى ئۆلتۈرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شەرىئىتى بويىچە ھاكىمىيەت سۈرۈپ، ئاندىن كېيىن قايتا ئۆلۈپ كېتىدۇ. مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ بۇ، مۇنداق. خىزىرمۇ شۇنداق دەيدۇ. خىزىردەك مۇشۇ نېمە قىلىپ كەلسە، ھاياتى مۇشۇنداق سوزۇلىدۇ. نەچچە مىڭ يىل بولۇپ كەلسە، مېنى ئاشۇ كۈتۈپ تۇرىمىز دەيدۇ، مۇنداق. ۋە دەيدۇ ئىمام تەپتازانى مۇنداق دەۋاتىدۇ بۇ گەلدىن كېيىن. شىئە مۇشۇ ئېتىقادتا. بۇ ئېتىقادنىڭ نېمىسى، ئانا بىزگىمۇ كېرەكلىك بۇ. ئۇقماي تۇرۇپ. سەن بىلىسەن دەيدۇ، خەۋەردار بىلىسەن دەيدۇ، ھەي مۇسۇلمان. شۇنىڭكى جەزمەن بىر ئىمامنىڭكى مەخپىي بولۇشى، ئۇ ئىمامنىڭكى بولماسلىقى، مەيلى ئۇ مانا ھېلىقى ئىمامنىڭ بولۇشىدىن مەقسەت ئۇ چاغدا ھاسىل بولسۇن ياكى بولمىسۇن، جەزمەن ئۇنىڭكى قورقۇشى دۈشمەننىڭكى ئۆزىدىن ئۇ مەخپىي بولۇشنى ئىجاب قىلمايدۇ. قايسى دۈشمەن بار؟ سەن نېمە ئىش قىلساڭ قورقۇتمايمەن سېنى. بىر ھالەتچىلەرگە ئۇنىڭدا پەقەت ئىسىمچۇ تېپىلىدۇ. باشقا نەرسە يوق. ئۇ جىسىم يوق. يوق نەرسىنىڭ ئۆزىنى ئاشۇنداق دەۋالغان گەپ. ئىمام مەھدى دېگەن ئىسىم بار. ئىسىم ئاشۇنى دەۋالغان گەپ. ئەمەلىيەتتە يوق دەيدۇ. بەلكى ئىشنىڭ غايىتى ئەمدى ئەگەر ئاشۇنداق بولۇپ قالدى دېگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغىمىزدا ئىمامەتنىڭ داۋاسىنىڭكى ئۆزى مەخپىي دېسە بولىدۇ. ھە، ئىمامەتنىڭ ئۆزى ھازىر بولمىدى، ھازىر بۇنى يوشۇرۇن دەۋاتىمىز، بۇ كېيىن بولدى دەپ ئۇ گەپ داۋا مەخپىي قالسا بولىدۇ دەيدۇ. قانداقكىن ئۇلارنىڭكى بالىلىرىنىڭ ھەققىدىكى بىر ئۇ ئادەملەرگە نېمە ئىدى؟ زاھىر ئىدى. ئادەملەرگە ئاشۇ ئىماملارنىڭ ھەممىسى نېمە، بالىلىرىنىڭ ئوچۇق ئاشكارا ئىدى. ئاشكارا بولۇپ، ئاندىن كېيىن بۇنىڭ ئىمام بولۇشى بىز ئۇقتۇرتمايمىز، شۇ ئىچىدە بىرسى بار دېسە، ئۇ بىر گەپتى. ئۇ شۇ بىر گەپتى. بۇلار ئىمامەتنى ئۆزى نېمە قىلمايدۇ؟ داۋاچۇ قىلمايدۇ. بولمىسا ئىمامنىڭ ئۆزى. ئاي، 12 ئىمام بار يا، ئاش شىئەدە ئاشتاق دېۋالسىمۇ، لېكىن بۇلار ئىمام سادىق ۋە ھاكازانىڭ ئۆزى، بۇ ھەرگىز مەن ئىمامەتچى بولىمەن، بۇنىڭ نېمىسى دېمەكلىك ئۇلار. پەقەت ئۇلار ئۆزىنىڭكى ياخشى، يامان مەقسىتىنىڭ جەھەتتىن ئاشتاق ئوتتۇرىغا چىققان بىر گەپ دەيدۇ. ۋە ھەم زامان بۇزۇلغان ۋاقتىمىزدا، پىكىرلەر بىر-بىرسىگە ئاشتاق ئوخشىمىغان ۋاقتىمىزدا، زالىملارنىڭكى ئۆزى مانا ئىسلام تۇپراقلىرىنىڭ ئۆزى، ئىسلامنىڭكى زېمىنلىرىغا ئىستىلا قىلىپ، بېسىپ كىرگەن ۋاقتىمىزدا، مانا ئادەملەرنىڭكى ئىمامغا ئېھتىياجى بەك قاتتىق. شۇ ۋاقتىمىزدا چىقمىسا، ئۇ زۇلۇم بولغان چىقمايدۇ، ئاندىن چىقىدۇ، قاچانلىق چىقىدۇ. مانا بۇنى ھازىر دەيدۇ، قاچان چىقىدۇ. ۋە ئۇلارنىڭكى شۇ ۋاقتىدا ئىمامغا بويسۇنۇشى تېخى ئاسان بولىدۇ. تەس بولمايدۇ. ھە، بىز مۇشۇ كاپىر ئېزىپ، مۇشۇنداق بۇزساڭ مۇشۇنداق قىلىۋەتتى. ئىمام چىققان رەسمىي مۇشۇ ئادەم كەينىدە تۇرساق، ئاندىن بىز غەلىبە قىلىمىز دەپ تېخىمۇ ئاسان بولىدىغان گەپ. سەن ئۇ قۇرۇق بىر خىيالدىكى ۋەھمىي بىر نەرسە كۆتۈرۈش ئاشقا سەن بۇنى ئىمام دېسەڭ، بۇ نېمە قىلىپ بەردى ئەمدى ساڭا؟ دەيدۇ. ئەمدى يەنە بىرسى، بۇ ئىمام بولغان كىشىنىڭكى ئۆزى، يەنى ئىمام دېگەن گەپ ھەم خەلىپە، خەلىپە دېگەن گەپ دىنىي تەلەپپۇز بولۇپ، بۇنىڭكى ئۆزى دىن ۋە ھاكىمىيەت تەرەپتىن ھەر ئىككىلىسى پەيغەمبەرنىڭ ئورنىدا نائىب بولۇپ، ئىسلامىي ھاكىمىيەت قۇرىدۇ دېگەن گەپ. شۇڭا بۇ خەلىپە دېگەن گەپنىڭ ئۆزىدىن كاپىرلارنىڭ بەك قورقۇشىغا سەۋەبچى شۇ. نېمە قىلدى شۇ؟ ھازىر. ۋە بولىدۇ بۇ ئىمام دېگەن گەپنىڭ ئۆزى قۇرەيش قەبىلىسىدىن بولىدۇ. لېكىن مانا ئۇ قۇرەيشنىڭ غەيرىدىن بولۇشقا دۇرۇس ئەمەس دەپتۇ. يەنى ئاۋايت دېگەندەك شۇ. بۇ، مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىنى بەزى ئۆلىمالار، يەنى قەدىمىي ئۆلىمالارنىڭ كۆپىنچىسى مۇشۇ چۈشەنچىدە. ئەمدى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز مۇنداق بىر ئەھۋاللارغا قاراپ، ئۇ قۇرەيش قەبىلىسى بولمىغان شۇنداق خىلاپەتلەر شۇ جىق چىققان. نېمە ئۈچۈن چىققان؟ ئۇ يەر بۇ يەردە شۇ ھاكىمىيەتلەر چىققان. ئۇ چاغنىڭ بۇ نېمە دېگىلى بولىدۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ خىلاپەتنىڭ ئۆزى ھەم شۇنىڭكى نېمىسىدىن بولماي، مانا ئاشۇنىڭكى، شۇ قۇرەيش قەبىلىسىدىن بولماي، باشقا بىر مىللەت، باشقا بىر نەسەبتىن بولۇپ، ئۇلارنىڭكى قىلغان ئىشىنىڭ ئۆزى پەۋقۇلئاددىچە يۇقىرى بولغان. يۇقىرى بولغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلارنىمۇچۇ نېمە دېگەن، ئۇلارنى شۇ چاغدىكى مۇجتەھىد ئالىملارنىڭ ئۆزى، ئەھلى ھېقۋە دېگەن گەپنىڭ ئۆزى، بۇلارنىڭ ئۆزىنى خەلىپە دېگەن. شۇ خەلىپە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەرسىنىڭ ئۆزى ئاۋۇيەتتە مەن، يەنى باش دېگەندەك قاراتقان تەرىپى شۇ دەيدۇ. يەنى ئىمامەتچىلىك بولۇشنىڭ ئۆزى، يەنى خەلىپە بولۇشنىڭ ئۆزى ئاشۇنداق دىنىي ۋە ماددىي، دۇنياۋى تەرەپتىن ئۆزى رەسمىي ئۇ ئادەمنىڭ قابىلىيىتى، ئىستېداتى بولغان بىر قانچە شەرتلىرى بار، شۇ بولۇشى كېرەك. شۇ بولىدۇ. مەيلى قا مىللەت، قا خەلقتىن، نەدىن بولسىچۇ بولىدۇ دەيدۇ. لېكىن خاس بولماي دەيدۇ ئىمام نەسەفى. مانا بۇ ئىمامنىڭكى ھاشىمىي بالىلىرى، ھاشىمنىڭ بالىلىرىدىن بولۇشتىن ۋە ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئەۋلادىدىن بولۇشتىن نېمە ئەمەس، ئۇ ئۇنىڭدا خاس ئەمەس. پەقەت شۇنىڭ بولىدۇ، باشقا بولمايدۇ دېمەيمىز. يەنى شەرت قىلىنىدۇ شۇكى بولغان ئىمام قۇرەيش قەبىلىسىدىن بولغان. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەل ئەئىممەتۇ مىن قۇرەيشىن دېگەن شۇ ھەدىسى بار. ئىمام قۇرەيش قەبىلىسىدىن بولىدۇ دېگەن. ۋە ئەگەرچەندىكى بۇ خەۋەرنىڭ ئۆزى خەۋەر ۋاھىد. بۇ نېمە؟ مەشھۇر ياكى مۇتەۋاتىرچە ئەمەس. ئاشۇنداق بولسىمۇ، لېكىن بۇ ھەدىسنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئۆزى يالغۇز ئاڭلاپتىكەن. لېكىن بۇنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا بۇنى نېمە قىلغان؟ رىۋايەت قىلغان ۋاقتىدا بۇنى ئەنسارلارغا ھۆججەت قىلىپ رىۋايەت قىپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەنساردىن نېمە چىقىدۇ؟ ياردەمچى بولىدۇ، قۇرەيش قەبىلىسى ئىمام بولىدۇ دېگەن گەپنى قىپتىكەن. قىلغان ۋاقتىمىزدا بۇنىڭ ئىچىدىكى، ئاشۇ بار ۋاقتىمىزدا شۇ ئەبۇ بەكرىنىڭكى تالىشىپ، ئاشۇنداق قىلغان ۋاقتىدا پۈتۈن ساھابىنىڭ ھەممىسى باركەن. ھېچكىم بۇنى ئىنكار قىلماپتىكەن. ماڭا كىم ئاڭلاپتۇ ئۇ گەپنى، سەن ئاڭلىغان باشقا ئادەم دېمەپتىكەن. دېمىگەندىكىن شۇنىڭ بىلەن بۇ قۇرەيش ئىمامدىن بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىجما بولدى دەيدۇ. ساھابىلەر ھەممىسى بىلەن ئىجما بولدى. ئىجما بولغاندا بۇنىڭ ھېچقانداق بىر نەرسە مۇخالىپچۇ كەلمىدى. پەقەت خاۋارىج ۋە بەزى مۇتەزىلە بۇنىڭغا قارشى چىقتى. خاۋارىجلار. خاۋارىج دېگەن گەپ ئەمدى ئۇ ھېلىقى خاۋارىج ھەممىمىز بىلىمىز، يەنى نەچچە قاتار دېيىلگەن گەپ. بۇ خاۋارىجنىڭ ئۆزى ئىسلام دىنىنىڭكى، مۇسۇلمانلار ئىسلام دۇنياسىغا چۈشكەن بىر مىكروب. نېمە بالا. بۇنى ئۇنىمايدىكەن. چۈنكى ئۇنى ماقۇل دەپ قويسا، ئۇ خاۋارىجنىڭ ئۆزى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام چىققان ئۇ ئادەم، ئۇنداق خاۋارىج ئادەم چىقمايدۇ. شۇڭا ئۇ بىز ئۇنىمايمىز. ئۇ شەرت ئەمەس دەيدۇ. مۇتەزىلەمۇ بۇنىڭغا ئەقىلگە تايىنىپ ئۇنىمايدىغان گەپكەن. لېكىن شەرت قىلىنمايدۇ، ئۇ ھاشىمىي يا ئەلەۋى نەسىبىدىن بولۇشى شەرت ئەمەس. نېمەسى سابىت بولدى دەلىل بىلەن؟ ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ نېمىنى خىلاپىتى. مانا بۇلار نېمە ئەمەس ئۇ؟ يا ھاشىمىي يا ئەلەۋىچۇ ئەمەس. پەقەت بۇلار قۇرەيش. شۇڭا جەزمەنكى ئۇلار بولمىغان، بەنى ھاشىمدىن بولمىغان ۋە ئەگەرچەندىكى ئۇلار قۇرەيش قەبىلىسىدىن بولسىمۇ. ئۇنداق بولغاندىكىن جەزمەن قۇرەيش دېگەن كىم؟ بۇ قۇرەيش دېگەن گەپ نەزر ئىبنى كىنانىنىڭكى نېمىسىدۇر، ئۇ بالىلىرىدۇر. نەزر ئىبنى كىنانە دېگەن ئادەمنىڭكى بالىلىرى بولغاندىكىن شۇنىڭ نەسلىدىن شۇ كەلسە بولىدۇ. ئۇنىڭ تەھتىدە ئاندىن كېيىن ھاشىم، ئابدۇلمۇتتەلىپچۇ بار. ھاشىم ئابدۇلمۇتتەلىپتۇر. يەنى ھاشىم ئەۋلادىدىن بولۇش دېگەن گەپ، ئابدۇلمۇتتەلىپنىڭ نېمىسى ئۇ، ئۆزى شۇ. ئۇنى ئابدۇلمۇتتەلىپ دەپ تەخەللۇس ئاتاپتىكەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تاغىسى ئىدى. شۇڭا ھازىرقى ئىسلام دۈشمەنلىرى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى، ھازىرقى مانا ئوردۇننىكى، نېمە دەپ ئاتىلىدۇ ئۇنى؟ مانا ھاشىمىيە. ئۇ نېمە؟ ھېلىقى ئوممان، يەنى ئوردۇن ھاشىمىي دۆلىتى، ھاشىمىي خىلاپەت نېمىسى دۆلىتى دەپ ئاتايدۇ. ئوردۇنىيەتۇل ھاشىمىيەتۇ دەپ ئاشۇنداق ئاتايدۇ. بۇ ئاشۇ دۆلەتنى قۇرۇشنىڭ ئۆزىدە ئاشۇ يەردىكى ئىسلام دۇنياسىدا ھۆكۈم سۈرۈۋاتقان خىلاپەتنىڭ ئۆزىنى پارچىلاپ، مۇشۇ ئەرەبلەرنىڭ ئىچىدىن ئاشۇنداق قىلىشى ئۈچۈن مۇشۇ دىن دۈشمەنلىرى شۇ ۋاقتىمىزدا ئىنگلىزلارنىڭ ئۆزى ئاشۇ يەردە مانا ھۈسەيىن شەرىپ، نېمە، ھۈسەيىن شەرىپ دېگەن ئادەمنى قۇتۇرتۇپ، بولمىسا ۋالىي ئىكەن شۇ ئوسمانىيەر تەرىپىدىن، ساڭا سېنى بىز خەلىپە قىلىمىز دەپ، ئاشۇنداق بىر ھاشىمىي دۆلەت قۇرۇپ، بىز ھاشىمنىڭ ئىسمىنى ئېلىپ، خەقنى ئاشۇ ئالداپ، ئاشۇ بىر ھاكىمىيەت قىلىپ، پارچىلاپ ئاشۇنداق قىپتىكەن. شۇنىڭ ئۈچۈن قۇرۇلغان دۆلەتكەن. مانا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئىدى ئۇ؟ تاغىسى ئىدى. مانا مۇھەممەد ئەلەيھىسسالام دېگەن نېمە دېسە مۇنداق دەيدۇ. مۇھەممەد پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۇنيىتىنى سۆزلەۋاتىدۇ. مەن ئەجدادىنى. مۇھەممەد ئەلەيھىسسالام ئابدۇللانىڭ ئوغلى. ئابدۇللا بولسا ئابدۇلمۇتەللىپنىڭ، ئابدۇلمۇتەللىپ ھاشىمنىڭ، ھاشىم بولسا ئابدۇماناپنىڭ، ئابدۇماناپ بولسا قۇسەي ئىبنى كىلابنىڭ، قۇسەي ئىبنى كىلاب بولسا مۇررەت ئىبنى كەئب ئىبنى لۇئەي ئىبنى غالىب ئىبنى پەھر ئىبنى مالىك ئىبنى نەزر ئىبنى كىنانىدىن. كىنانە ھۇزەيمە بولسا، ھۇزەيمە مۇدرىكنىڭ، مۇدرىك ئىلياسنىڭ، ئىلياس بولسا مۇزەر ئىبنى مۇزەر، مۇزەر بولسا مۇزەر نىزارنىڭ ئوغلى، نىزار بولسا مەدىنىڭكى، مەدى بولسا ئەدناننىڭكى ئوغلى. مانا ئەدناننىڭ ئوغلى. ئۇنىڭدىكى ئىسمائىل ئەلەيھىسسالام تۇتىشىدۇ. تۇتۇشۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كەلگەن مانا ئەجدادىنىڭ نەسىبى شۇ. مانا ئىسلام دىنىمىزدا پەيغەمبەرنىڭ نەسىبى ئوپئوچۇقچۇ مۇشۇ. شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭ ئۆزىدە مانا ئەھلى ئىلىم بولغان كىشىنىڭ ئۆزى پەيغەمبەرنىڭ ۋارىسى بولغاندىكىن، بۇلارنىڭكى نەسىبىنى شۇ يەردىكى خەلقنىڭ ئۆزى رەسمىي تېگىنىچۇ بىلگەن ئادەمچۇ بولۇشى كېرەك. مۇشۇ نەرسە پالان پۇكۇر، پۇكۇر ئاتىسى ماۋۇ، مۇنداق، مۇنداق ئادەم دەپ بىلگەن ئادەم، ئاندىن كېيىن بۇ ئادەم ئىمام بولۇشى ھەم باشقا ھەم ھوقۇقچۇ تۇتۇشىچۇ كېرەك دەيدۇ. مۇشۇنداق گەپنىڭ ئۆزىنى كىتابلاردا بار. بۇنىڭغا ئەمەل قىلىپ بولالماي ئىنسانلارنىڭ ئۆزى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ يەردە پايدىلىنىپ، دۈشمەننىڭ ئۆزى ھازىرقى ئىسلام دۇنياسىنىڭ ئۆزىنى مۇشۇنداق ۋەيران قىلىۋەتتى. تىتمۇ تىتتان قىلىۋەتتى. ئاندىن كېيىن ئەلەۋى ۋە ئابباسىيە دېگەن بەنى ھاشىمدىن. چۈنكى ئابباس ۋە ئەبۇ تالىپ ئابدۇلمۇتەللىپنىڭ نېمىسى ئوغلى. ئەبۇ بەكىر رازىياللاھۇ تائالا قۇرەيشى. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى ئۇ ئەبى قۇھاپە، ئوسمان، ئوسمان بولسا ئامىر، ئامىر بولسا ئەمر، ئەمر بولسا كەب، كەب بولسا لۇئەينىڭكى نېمىسى ئۇ؟ بالىسى. لۇئەي دېگەن قۇرەيش. شۇنىڭغا ئوخشاش ئۆمەر رەزىياللاھۇ تائالا قۇرەيش. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ قۇرەيش خاتتابنى، ئۇ ئۆمەر خاتتابنىڭ ئوغلى، خاتتاب بولسا نۇپەي، نۇپەي بولسا ئابدۇل ئۇززا، ئابدۇل بولسا راباھ ئىبنى راباھ، راباھ بولسا ئابدۇللا، ئابدۇللا بولسا قەرەت، قەرەت بولسا رەزاھ، رەزاھ بولسا ئەدى، ئەدى بولسا كەب ئىبنىڭكى نېمىسى ئوغلى. شۇنىڭدەك ئوسمان رەزىياللاھۇ تائالا. چۈنكى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەپپاننىڭ ئوغلى، ئەپپان بولسا ئەبۇل ئاس، ئەبۇل ئاس بولسا ئۇمەينىڭ، ئۇمەي بولسا ئابدۇشەمسنىڭ، ئابدۇشەمس بولسا ئابدۇماناپنىڭ ئوغۇللىرى. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئۈچ خەلىپىنىڭكى ھەممىسى، مانا ئەلى رەزىياللاھۇ باشقا ھەممىسى، ھەم ئەلى رەزىياللاھۇ شۇنداق، ھەممىسى قۇرەيش قەبىلىسىدىن. ئۇنداق بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەل-ئەئىممەت قۇرەيشۇن دەپ، دېگەندىكى شۇ ۋاقىت ئۆزىدىكى ئەڭ قابىلىيەتلىك كىشىلەرنىڭ ئۆزى قۇرەيش قەبىلىسىدىن چىققان. شۇنداقچۇ دېگەن. شەرت قىلمايدۇ ئىمامەتچىلىكتە شۇكى ئۇ مەسۇم بولغان گۇناھدىن. يەنى ئىسلامىي دۆلەتنىڭكى خەلىپىسى، يەنى باشلىقى ئۆزى ھەممە گۇناھدىن پاكىز بولۇشچۇ كېرەك دېگەن شەرت يوق. نېمىشقا؟ نېمە ئۆتتى يۇقىرىدا دەلىلدى شۇ، نېمىنىكى، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭ ئىمامەت قىلىشى ھەققىدە، مانا، مەسۇم ئىكەنلىكى جەزمەن يوق ئىكەنلىكىچۇ نېمە قىلغان يا دېيىلگەن دەلىل بىلەن. يەنى يۇقىرىدا نېمە دېسە ئۇ يەردە، يەنى ئىمامەت، ئىمام بولغان، خەلىپە بولغان، دۆلەتنىڭ رەئىس، باشلىقى بولغان كىشىنىڭ ئۆزى مەيلى باشلىق دەيلى، يەنى دەيلى، ئاش نىزامغا ئاساسەن قۇرۇلغان دۆلەت بولسا خەلىپە دېسە ھەم بولىدۇ، نېمە دېسە ھەم بولىدۇ. مۇشۇنداق بولسا ئۇ ئادەمنىڭ ئۆزى دەلىل قىلىش، دەلىلدە يوق، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا دېگەن دەلىلگە ئاساسەن مەسۇم بولۇش شەرت ئەمەس. پۈتۈن گۇناھنىڭ ھەممىسىنى ئاپئاق قىلىش شەرت ئەمەس. نېمىشقا؟ پەيغەمبەردىن باشقا ئىنساننىڭ ئۆزى ئاپئاق گۇناھچى بولالمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ھامان بىر گۇناھ بار. ۋە ھەم شەرت، مانا بۇ، ئۇ شەرت نېمە قىلىش ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشتىرات، شۇ مەسۇم بولۇش دېگەن شۇ ئۆزىنىڭكى ئۇ بۇ شەرتنىڭ ئۆزى دەلىلگە موھتاج بولىدۇ. دەلىل يوق. ئەمما شەرتنىڭ بولماسلىقى ئۇچۇ ماقۇل. شەرت قىلمىساق ئۇچۇ نېمە دەلىل شەرت بولماي دېگەن گەپ. نېمە دەلىلىڭىز بارمۇ دېسە، ئەمما شەرت بولماسلىق مەسىلە كەلگەن ۋاقتىدا ئۇ ئىشتىراتنىڭكى دەلىل بولماسلىقى يېتىدۇ. يەنى ھەدىس يا بىر يەرنىڭ ئۆزىدە ئىمامنىڭ ئۆزى مانداق بۇ شەرت دېگەن گەپ يوق. يوق بولغان شەرت ئەمەس دېگەن شۇ گەپ، شۇ دەلىل شۇ دەيدۇ. ھۆججەت كەلتۈردى، شەرت بولۇش كېرەك، مەسۇم بولۇش كېرەك ئىمام بولغان ئادەم دېگەن گەپ كىشىنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى لا يانالۇ ئەھدى زالىمىن دېگەن گەپنىڭ ئۆزىنى دەلىل كەلتۈردى. نېمە دېدى ئاللا تائالا؟ ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالام، رەببىجئەلنى، مانا، مەن سېنى ئىمام قىلىمەن دېدى ئاللا تائالا. ئىننى جائىلۇكە لىنناسى ئىمامەن. مەن سېنى دىنىي رەھبەر، يەنى بۇندىن كېيىنكى بارلىق دىنلارنىڭكى، مانا سېنىڭكى نېمىسى، بېشى سېنى قىلىمەن، رەھبىرى سېنى قىلىمەن دېدى. دېگەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مانا مېنىڭكى رەببىمنى، مېنىڭ پەرزەنتىمنى شۇنداق قىلسىلا دەپتى. ئاللا تائالا نېمە دېدى شۇ چاغدا؟ لا يانالۇ ئەھدى زالىمىن. مېنىڭكى ئەھدىم. يەنى مەن ئۇ، مەن نېمە قىلىمەن؟ يەنى ئۇنىڭكى ئۆزىنىڭكى، يەنى ئاشۇ ئورۇنباسار قىلىمەن دەپ ئىمام قىلىمەن دېگەن گەپنىڭ ئۆزى ۋەدەم شۇ. بۇ زالىملارغا يەتمەيدۇ دېدى. يەنى سېنىڭكى ھەر قانداق نەسلىدە ئۆزى زالىم بولۇپ قالسا، ئۇ چاغدا ئاشۇ دىنسىز بولۇپ، قارشى چىقىپ، ئەسكى ئىشلىك قىلغان بولسا، مەن مېنىڭكى ئۇ ئىمام ھەسەننىڭ نەسلىدىن قىلىمەن دېگەن گەپ ئۇ يەرگە يەتمەيدۇ دەيدۇ. بولمايدۇ دەيدۇ. ئەگەر زالىم بولۇپ قالسا، ئۇ كېتىپ قالدى دېگەن گەپ. دېگەندىكىن بەزى ئادەملەر مۇشۇنى دەلىل كەلتۈرۈپتۇ. يەنى زالىمغا يەتمەيدۇ دېگەندىكى زالىم دېگەن پاسىق دېگەن گەپ، مەسۇم ئەمەس دېگەن گەپ بولىدۇ. بۇ شۇ. ئەمدى غەيرىي مەسۇم نېمىدۇر ئۇ؟ مەسۇم بولمىدى دېگەن گەپ، ئۇ زالىم دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئۇ زالىمنىڭ ئۆزىگە ئىمامەت دېگەن بۇ ئەھد شۇ يەتمەيدۇ دەپ ئايەت كەلتۈرۈپتۇ. كەلتۈرسە دەيدۇ، مەن جاۋاب بېرىمىز بۇ گەپنى دەيدۇ ئىمام تەپتازانى. توسۇش دەيدۇ. ماڭا ئۇ ئۇنىڭچە دەلىل بولمايدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى زالىم دېگەن گەپ مەسىيەتكە نېمە قىلدى ئۇ؟ زالىم دېگەن گەپنىڭ ئۆزى بىر خاتا بىر ئىشنى قىلدىكى، ئۇ ئادالەتنى نېمە قىلىپ كەتكەن؟ چۈشۈرۈۋاتقان. يەنى ئادىل بولمىغان، مۇشۇنداق ئىشنى قىلىپ قالغان بىر ئادەم، مېنى تۆۋىسى ۋە ئىسلاھاتى، ياخشى ئىش قىلىش دېگەن بولمىغانلىقى بىلەن دېگەن گەپ. ئەمدى غەيرىي مەسۇمنىڭكى ئۆزىنىڭكى ئۇ زالىم بولۇشى لازىمچۇ ئەمەس. زالىم بولۇشى لازىمچۇ ئەمەس. ئەمدى مەسۇم بولۇش دېگەن نېمە؟ مەسۇم بولۇشنىڭكى ھەقىقىتى شۇكى، ئاللا تائالا مەن بەندىنىڭ ئۆزىدە بىر گۇناھنى ئۇنىڭكى كۈچى بار تۇرۇقنى ياراتمايدۇ. مەسۇم دېگەن گەپ، ما ئادەم گۇناھدىن پاكىز دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ گۇناھدىن پاكىز دېگەن گەپنىڭ ئۆزى، ما ئادەمنىڭ ئۆزى گۇناھ قىلىش كۈچى يەتسىمۇ، قۇدرىتى بولسىمۇ، ئاللا بۇ ئادەمنىڭ ئۆزى گۇناھ قىلمايدۇ دەپ بەكىتلىك دەيدۇ. شۇ بەكىتلىك. بۇ ئۇلارنىڭكى ۋە لۇتفۇن مىناللاھى تائالا يەھمىلۇ ئەلا پىئلىل خەيرى دېگەن گېپىنىڭ مەنىسى شۇ. بۇ نېمە؟ بۇ ئىمامەت دېگەن گەپ ئاللا تائالا تەرەپتىن بەندىلەرگە بەرگەن ئاللانىڭ رەھمىتىدۇر. بۇنى، بۇ ئادەم، مانا بۇ ئىشنىڭ ئۆزىنى ياخشى ئىشنى قىلىشقىچۇ قىلىدۇ ۋە ئۇ يامان ئىشتىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ. يەنى ئاللا تائالا تەرەپتىن ئىنسانىيەتكە كەلگەن بىر رەھمىتى بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ ئۆزى خەلقلەرنى، باشقىلارنى، مانا نېمە قىلىڭلار، ئوبدان ئىش قىلىڭلار دەپچۇ توسىدىغان گەپ، يامان ئىشتىنچۇ نېمە، بۇيرۇيدىغان گەپ، يامان ئىشتىنچۇ توسىدىغان گەپ. مۇشۇ جەھەتتىن دېدى شەيخ ئەبۇ مەنسۇر شۇنداق دېدى. مەسۇملۇق دېگەن زايە قىلمايدۇ مېھنەتنى. نېمە قىلمايدۇ ئۇ چاغدا؟ ھېلىقى شەرت بىلەن نېمە قىلمايدۇ، مېھنەتنى ئۇنىچۇ يوق قىلمايدۇ. شۇ جەھەتتىن ئاشكارا بولىدۇ بىر ئادەمنىڭ سۆزىنىڭ بۇزۇقلۇقى دېدى. جەزمەن بۇ ئىمامەت مانا بىر شەخسنىڭكى ئۆزىدە بولىدىغان بىر ئالاھىدىلىك ياكى بەدىنىدە بولغان بىر ئالاھىدىلىك مانا ئەگىشىدۇ، شۇنىڭكى سەۋەبى بىلەن مانا گۇناھنىڭكى مانا مۇمتەنى بولىدۇ. شۇنىڭ سەۋەبى بىلەن ئۇ ئادەمنىڭ گۇناھنىڭ نېمە بولۇشى، سادىر بولۇشى دېگەن مۇشتاقچۇ بولىدۇ. دېگەندىكى قانداقمۇ ئۇنداق بولسۇن، ۋە ئەگەر چەندىكى گۇناھنىڭ ئۆزى مۇمتەنى بولسۇن. بۇ قانداق بولدى؟ بۇ قالسا دۇرۇس بولمايدۇ، ئۇنى تەكلىپ قىلىشى، گۇناھنى تەرك قىلىشقا تەكلىپ قىلىش دۇرۇس ئەمەس. ۋە يەنە بولمايدۇ، ھەم ئۇنى ساۋاب بېرىشىمۇ بولمايدۇ، دۇرۇس بولمايدۇ. ساۋاب بەرمىسە بولىدۇ چاغىمىزدا. ئۇ ھېچقانداق بىر نەرسە قىلماي، ئاشۇ مۇتتەك تۇرسا، ئۇ چاغنى قىلالمايدۇ دەپ. يەنى شۇ ئىش شۇ بولۇپ قالىدۇ دېگەن گەپ. ئۇنى تۆۋە قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا ئۇ ئىمامنىڭ ئۆزى ئۇ بىر ئىنسان. ئۇنداق بولغاندىكىن بەزى بىر خاتالىق بولۇپ قالسىمۇ شۇ بولىدۇ دەيدۇ. شەرت قىلمايدۇ بۇ ئىمام، خەلىپە بولغان ئادەم ئۆزى ياشاۋاتقان كىشىلەرنىڭ زاماندىكى كىشىلەرنىڭكى ئەڭ كاتتىسى شەرت ئەمەس. نېمىشقا؟ چۈنكى پەزىلەتتە ئوخشاش بولغان ئادەم بەلكى مەپزۇل، ئازراق مەپزۇل ئىلمىي ۋە ئەدىل جەھەتتە بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمىكەن؟ مانا ئىلمىي ۋە ئەمەل جەھەتتە ئۇنىڭكى مەپزۇل، يەنى ئۇ پەس بولغان، كاتتا بولمىغان ئادەمنىڭ ئۆزى بەزى ۋاقىت ئۆزىدە ئۈممەتنىڭكى ئىمام باشلىق بولۇشنىڭكى مەقسەت ۋە غايىلىرىنى ناھايىتى بەك ئوبدان بىلىشى بولۇشى مۇمكىن. شۇڭا ئۇنى دەيمىز، ئۇنى ئۆزىنىڭ زامانى ئىچىدە چىققان ئەڭ ئوبدان ئادەم، ياخشى ئادەم بولىدۇ دېمەيمىز. نېمىشقا؟ چۈنكى شۇ ئادەمنىڭ ئۆزى، بەلكىم ئۇ ئادەم ياخشى بولمىسىمۇ مەپزۇل. ئۇ چاغىمىزدا بۇ ئادەم خەلقنىڭكى مانا ئىشلىرىنىڭ ئوبدان بولۇشىنى، ئوبدان بولماسلىقىنى، ئۆزى قانداق قىلسا بۇزۇق، قانداق قىلسا توغرا بولىدۇ دېگەن بۇ ئادەم بەك بولۇشى مۇمكىن. ۋە شۇ ئىشلارنىڭكى ئاندىن كېيىن نېمە تەقەززا قىلسا، ئۇنى قىلالايدىغان بىر خىل ھالەتتىچۇ بولۇشىچۇ مۇمكىن. خۇسۇسەن، قاچانكى مەپزۇلنى تىكلەش، ئۇ نېمىگە ئۇ بەك مەنپەئەتلىك بولسا، بىر شەرنىڭ جەھىتىدىن. ۋوي، ئاغۇ كاتتا، ئەمما ئۇنىڭدىن ما تۆۋەن، مۇشۇنى قىلمىساق قەتئىي بولمايدىكەن، بۇ خاتا ئىش كېلىپ چىقىدىغان دېگەن ۋاقىتتا تېخىمۇ مۇھىم دەيدۇ. ۋە پىتنىنى يوق قىلىشتا تېخىمۇ نېمە بولىدۇ، ئۇ چاغدا بۇ پايدىلىق بولىدۇ. مەسىلەن، ئىككى ئادەم بىر يەردە تالىشىپ قالسا ياكى ئىككى، بىر پادىشاھ بىر نېمىنىڭكى ئىككى چىقىپ قېپتۇ. چىقىپ قالسا ئۇ چاغدا ما كاتتا ئىدى، مانى قىلىمىز، ما سەل تۆۋەندە دېگىلى بولمايدۇ. ئاشۇ يەردە ئاشۇنى يوقىتىش ئۈچۈن، كاتتا بولغان ئادەم ئۇنى ھەممىنى بىلگەندىن كېيىن ئۇنى سەبرى قىلىپ، ئۇنى ئۆتكۈزۈپ بەرسە، ئانى قىلساق تېخىمۇ ئوبدان بولىدۇ دەيدۇ. شۇ جەھەتتە قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىمامنى ئالتە ئادەمنىڭ ئوتتۇرىسىدا شۇراچۇ قىلدى. ئالتە ئادەمنىڭ ئىچىدە تېپىپ ئېلىڭلار. نېمە قىلدى ئۇ دېدى. ھەممىسى نېمە بولمىسا، ھەممىسىنىڭكى ئۆزى پەزىلەتتە ئوخشاش. لېكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئالتىنىڭ ئىچىدە قىلىشى، ئەگەر بىرنى قىلىپ قويغان بولسا، ئۇ چاغدا ھەممىسى ئوخشاش بولسۇن، لېكىن بىرنى قىلىپ قويغاندا قالغانى نېمە بولىدۇ؟ مەپزۇل بولىدۇ. قالغانى بولغىنى شۇ پازىل بولىدۇ. ئۇ چاغدا ئايەردە پىتنە-پاسات چىقىشى مۇمكىن ئوتتۇرىدا. ئوتتۇرىدا ئاندىن ئۇرۇش-تالاش چىقىپ، مۇشۇنداق قىلىشى مۇمكىن. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، ئايەردە پازىل بولغان ئادەم، يەنى كاتتا بولغان ئادەم قېلىپ قالسىمۇ، مەپزۇل بولغان ئادەمنىڭ بولسا مەيلى دەپ ئۆمەر رەزىياللاھۇ مۇشۇنى چىققان. بولمىسا ئالتە ئادەمنىڭ ھەممىسى ئوخشاش ئەمەس. بەزى ئەپزەل، بەزى ئۇنىڭدا ئەپزەل، بەزى بۇنىڭدا ئەپزەل. مۇشۇنداقچۇ بار دەيدۇ. پەسگە دېيىلسە، قانداقمۇ دۇرۇس بولىدۇ ئىمامنى، قانداقمۇ دۇرۇس بولغاندۇ؟ مانا ئىمامنىڭكى ئۆزىنى قىلىش، شۇرا قىلىپ قويۇش قانداق دۇرۇس بولىدۇ؟ ئالتە ئادەمنىڭ ئوتتۇرىسىدا. شۇڭا جەزمەن شۇ دۇرۇس بولمايدۇ. بىر زاماندا بىر، ئىككى ئىمامنى تىكلەش دۇرۇس بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ شۇ ئىمامەتچىلىكنىڭ ئۆزى ئالتە ئادەمنى تىكلەپ قويۇشنىڭ ئۆزى بىر زامان. بىر زامان بولدى، ئالتە ئادەمنىڭ ئۆزىنى قىلىپ قوي، ئالتە ئادەمنى قىلىپ قوي دېگەن گەپ، بۇ قانداق بولىدۇ بۇ گەپ دېسە، دەيدۇ. دەيمىز. دۇرۇس ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە؟ ئىككى مۇستەقىل ئىمامنى تىكلەش دۇرۇس ئەمەس دېگەن گەپ. ئىككى، مەسىلەن، ئالتە ئادەمنى تىكلەپتۇ. مەسىلەن، ئالتە ئادەم بىرسى قىلىڭ دېگەن گەپ، ئالتە، ھەممىسى لايىق دېگەن گەپ. بۇ يەرنىڭ ئۆزى تېخى مۇستەقىل چۈ بولماقلىق. ما يەردە بولمايدۇ، ئىككى ئىمامنىڭ ئۆزى بىر يەر، بىر ۋاقىتنىڭ ئۆزىدە دېگىنى، يەنى مۇستەقىل ھالەت بىر-بىرسىگە نېمە بولمىغان ھالەتتە تىكلەش دۇرۇس ئەمەس دېگەن گەپ. مانا ۋاجىپ بولدى، ھەر بىرسىنىڭ بۇ ئىككىسىدىن ئالاھىدە يەككە ئىگە بولغاندا ئىتائەت قىلىش نېمە ۋاجىپ بولىدۇ. چۈنكى لازىم كەلمەيدۇ ئاشۇنىڭدىن، مانا زىت ھۆكۈمگە نېمە قىلىش، بويسۇنۇشى لازىم چۈنكى كەلمەيدۇ. ئەمما شۇرا مەجلىسىنىڭ ئۆزىدە نېمە؟ شۇرا قىلىپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالادەك ئالتە ئادەمنى ئوتتۇرىغا شۇرا قىلىپ قويغان ۋاقتىدا، ھەممىسى ئۇ چاغدا بىر ئىمامنىڭ ئورنىدىچۇ بولىدۇ دەيدۇ. بىر ئىمامنىڭ ئورنىدا نېمە قىلىدۇ ئۇ؟ بولىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.